اڑے، زلپی گون نہیں، شاتل من وتا ایر گیجگ لوٹی نہیں۔ ماچ سر شاتل درنگی ما ناش کتا بل نیمہ بہتی ہنچی۔ ہاں شکاری، تو ماچا درنگ بینگے گرگا ئے؟ یہ، تو ایر کہ تپنگا شی مورو سوری، شی مورو بستا، ہنی نی بینگے ٹیم بے، شاتلیم جتا سونٹے لگتا، درنگے۔ ایرا جالا۔ یلا ایرا۔ تو کمو صبر کم، شاتلا ایر گیجاں۔ برے مچا، من کہ رنچ ٹیم نی، واجہ شاتلا ایر گیجاں، برے مچا جلدی گے۔ نہ، نکنے تی، نکنے چو، نکنے کہ مچ جت کے بگو مچا کا بنا۔ سرپا پہ نہ بورتی۔ نہ، نکنے ایراگا، ایراگا، نہ بورتی، نہ بورتی۔ بس، بس، بس۔ ایراگا نا۔ ایرا اوڑا۔ آسا ماس کر، تسی آسا ماس کر۔ میرا۔ دست نہ دا۔ سرپا بی چرکی، ترا وتی ہمراہ ہم ریش کنا۔ ترا زانا پیسری لاٹ باز نہ، ہاں؟ ہاں، یہ واجہ صحیح نہیں، مشی آتنگا۔ ما پیسری بیئر گرگا آتنگا۔ شاپی تفریح کرتنا۔ چو مکن چرکی پول۔ چو مکن، نام گرام شکاری کے مردمی من چو بے عزت مکن۔ ہاں، قربان، من نام گرام گونڈائی نہ تا، ہرچی شما دونا شہر منی شیپے، ہمیں تئی شومیا ماشن دارو چا اتکا پنشتا مسیت میں چم وار نہیں تا۔ شہر منی پہ اتکا پت ثواب نیتا نشتگے، پما نشتگے۔ یہ واجہ ہنگا تی ماجے یہ لونا دا بگرتی شہری کوشا بکشتی۔ بس انتی۔ یلا دے برنے۔ چاکر نام تو اشتا چیشتا کماش میرے دلا ٹگرا۔ آصف۔ ہاں شکاری، تو سترا ادا نشتگے، من ترا لوگا پٹتا، لوگا نہ بیتگے۔ تی گوشا چون سور سوریں؟ یعنی بیانگے ما کس کیا وارتا؟ آ گپا بل۔ امنا ترا یکی جاتا۔ یہ سور سوریں، یہ بینگ ما کس کوڑا نہیں، یہ منی والا برم موشتی پدی یا لاٹی پدی۔ انا تو حوصلہ کار رہے، یہ موشتی پدی نہیں۔ ما کار رنگ بلے کور و نہ ہاں، لاٹی پد جاک۔ گپ چاتو چیر نہیں، منا چیرکی پارٹی جا۔ چیرکی؟ چاکر چیرکی۔ اچھا، چاکر چیرکی مردم تر جا۔ جاتے منا جاتے۔ گوڑا؟ گوڑا ہمشہ ما اتکگاں وصولی کرا۔ ہاں۔ پارٹی بازی کرنا رہے تی بیرا گرے۔ یا برش ما برو احمد علی کرا فیصلہ بکنے۔ اگہ فیصلہ نہ بی اور رندی گپی۔ بس ٹھیک ہے، پودا اٹھ رہے ہیں۔ ہاں۔ پودا۔ احمد علی جوڑ ئے؟ ڈاڈے واجہ۔ شکر الحمدللہ خیر۔ حال کنے واجہ، شما پہ حیری اتکگے؟ حیری کجیں؟ چاکر نام من جتا۔ تو مسئلہ حل کن۔ شما را جتگیں منا و معاف نہ کن۔ اے فیصلہ اے مردم نہ، ما رو شتر وتی معافی اور لوٹاں۔ جلو کنے منا حیراتا، جلو کنے منا۔ ما رواں، جلو کنے منا۔ کنٹرول کن، ترا کار نیست، ترا کار نیست۔ تو کنٹرول کن، مارا وصولی بائی کوئی ما تو بنے مارے نیچے رات کشن کوئی تو وقت درست گارے و ماشت ما مسئلہ حل کنے۔ چاکر علی، تو توپنگ اور چی آک کو تیر نیاورتنگو؟ ما تو زانے جذباتی تا، ما پٹگا حیال بے حال بیتا۔ پولی برابر ہے نا؟ پولا ما چاکر علی نزاناں لتی مردم شیدی ما پیدا گا۔ آ توکی شاہوئیں کلاہی سریں، یکی زلپی شاہو چیلائیں، آ کہیں ہژدہ پالیگ۔ گڑا چون کنے؟ گڑا چی کنے دگہ؟ زورا پادا بگن پہ۔ یا یو تاتکا، نرت، نرت۔ چیرکی تو تفنگی مردمی نہ ہے، نرت۔ چاکر منی چرے کپ۔ کلام آگے بی رسوا بی۔ شکاری تو من ہمشانی جن واسطہ آرتا گوں، یو بے حیرا شو چرے بیال کو تاتکا۔ آ صحیح بیتکم، یکی بیتکم۔ ہاں، برابر۔ چاکر علی شر تو من سیتر کو، ورنہ چاروکان دیما من رسوا بیتکتا۔ یہ من شر جنگی کتا، یہ بچتا۔ تو ہو شر جنگی کتا، یہ مرد سر بلائیں واقعاتی کپ تو چاک نہ جا۔ شکاری مرچی تو باز پریشان لگ گئے، حالانکہ چیا چو پریشان ہے؟ آ گپا بل، مرچی کا باز شکار بند، نی من بس ہیں۔ ترا زن چی کدی سید بڈا بیتا؟ زیم شدہ لوگی کہنا، آپ بست، 47 ترند بڈی لکرا جا۔ لکرا ما آورتاں لوگا، چوکاں پات کن۔ بزاں ہمے پوٹ شنگ بیتاں دیم پہ بازارا، ہمساگاں لوگاں دپا شتاں پہلتاں۔ رندا من لوگا چوکاں گپ کو کہ شکاری ہمسایگ اتکیں، گوشتی مرچی شکاری گپ کو، مرچی گپ شکار مکن۔ چیا کہ ما باز تکلیف ایں، مارا ہمے مرگانی پوٹاں کشت۔ ہمے لوگاں دپا روان تو کایاں، مارا ڈسٹرب کتا۔ ہمے چیزا گوشاں ہمسایگ تکلیف دیا شر نہیں۔ شکار بند کنی شرتریں۔ او، گڑا منی چی بگوشاں؟ آ روچی کہ من تئی ہمراہ اتاں، تو ڈبی تیر جا یا دان مرگے نہ جا۔ کم نبی من سلامتی مرگے بتوسیناں بگراں۔ نی کہ مرچی من گون نہ بیتگاں، تو 47 لکرک جتا، گڑا من وتی بہتا چی بزاناں؟ تئی ہمے سوچا کہ گپ نی ہراباں۔ برو چابکا منی بڈا جنگائی۔ گڑا تو وتی شکارا و بند مکن۔ گونڈواں پرما بلے مرگاں کورا پاچاں۔ واقعی تو دا گپے جا۔ ترا گوشاں۔ ہو۔ کس نی نا۔ اے نا۔ نوکیں حالے من رستہ۔ چہ حالے؟ بیگاہ گیش 24 بٹ حالے نوک بندہ۔ شام ہنچ کنا کہ دیزا پیم مبن۔ ہو، گڑا وشیں گپے، بلے پکڑے برنگو۔ پکڑا چون کنے؟ ایشانی پوٹ چو پاچگ نہ باں، پکڑ سرا کشنے۔ گڈ۔ پدا رنگ برا۔ یہ چٹنی کجا بیتاں؟ چٹنی استاد من وارتاں۔ تئی ہڑاکا کہ در نئے۔ واجہ چاکر علی، ڈاڈ ہے تو؟ الحمدللہ خیر ہے۔ بٹو برے۔ مہربانی۔ مہربانی واجہ۔ شما حالن دے خیریت گے؟ ہو واجہ، ہما ٹیم مئے دست قضائے کپ، تو آتکگ تے ہم سر چنگا، ما تر کمو لوک لینڈ کو، ما آتکگ من معاف بکن۔ ہاں، تو بزاں ہما کیسگی اتنگے۔ آ گپ جرندہ مہ بے حالاں، بل تو شر کتا اتنگے، کدی بھی ما حیالا بکپتیں نا، وتی جوست کتگتاں وتی۔ مہربانی چاکر جان، تی باز باز مہربانی۔ پادا ماجد علی در۔ برے کتیں۔ ہو، من گوشت من بیم جرند نہیں، بزاں یکی یکی من کرا ترسی۔ خیر، چیز کہیں بات پہ شام ورنے۔ جائیے، یہ رقم رو دا۔ تو ہم زانو شدیگے۔ شدیگے ملیم سی آن ہمشہ۔ پیچھے نہیں ہٹیں گے، ہاں کر تم پہلے، تیا دا ٹکر تلا دا لگتی میریا۔ پرچی حال ہیں؟ ما چیزانے چی حال ہیں؟ ما چی بی بی سی والا ہے، تمہارا جستا چی حال ہیں؟ چو بھی رو پاکی بازار پور کن کہ یہ کپتگاں۔ اے! ما نہ کپتگیں۔ اے نہ، شما نہ کپتگے۔ اشیا چونے وڑا میٹو کانٹا تے تچکیں۔